ايڪسڪيوز مي، السلام عليڪم. السلام. توهان پپو پرديسي آهيو؟ جي بلڪل پپو پرديسي. او واو، يقين ڪيو مان توهان جي الاهي فين آ. يار چانهه ڍڪ پيان پوء اڳتي وڃان. چڱو جو اندر آيم، ٻاهر ته ڏاڍي گرمي لڳي پئي با. بس هتي چانهه پيان ٿو. لڳي ته پپو ٿو، الله نه ڀلائي. ڪهڙي اٽڪل کيڏان. اوڪي يس. تون تو تو چنبڙي مئا. ايڪسڪيوز مي، السلام عليڪم. السلام. توهان پپو پرديسي آهيو؟ جي بلڪل پپو پرديسي. او واو، يقين ڪيو مان توهان جي الاهي فين آ، الاهي واري هيڏي واري. مان توهان جا وڊيوز توهان کي ڏاڍو لائيڪ ڪندي آهيان، يقين ڪيو. Thank you, thank you. توهان جي هڪ به وڊيو مس نه آهيان ڪندي مان. اڇا. ها هي ڏس نور جو قسم. واه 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 واه. هيڏي سٺي وڊيو ٺاهيندا آهيو. معنيٰ توهان منهنجي فين آهيو. گهڻن پرن واري؟ ٻه. ٻن پرن واري. پريء کي ٻه پر هوندا آهن نه. او مائي گاڊ، پريء کي بلڪل ٻه پر هوندا آهن، معنيٰ توهان بلڪل پري آهيو. هيئن نه، هيئن. اڇا هيئن، ٺيڪ ٺيڪ ٺيڪ. توهان ڪيئن ٺاهيندا آهيو اهي وڊيو، ايڏي ريئلٽي، ايڏي مطلب اسٽرگل ڪندا آهيو. وڏي محنت آ، خبر اٿو هن ۾ جيڪو آ ٻه ٻه ڏينهن اسان کي جيڪو آ لڳي ويندا آهن رڪارڊنگ ۾. محنت وري ڇا جي، 3 ساڍا 3 منٽ جي هوندي آ، مان چوندي آهيان 3 ڪلاڪ جي هجي نه. 3 ڪلاڪ جي فلم ٿورئي آ، 3 ڪلاڪ جي هجي نه. پوء فلم ٺاهيو نه، توهان ته هيرو ٿا لڳو. انشاء الله فلم به ٺاهينداسين. منهنجي دل کان پڇيو اٿو توهان. توهان جي دل ڇا ٿي چئي؟ توهان هيرو آهيو، سپر مين. ها. ها. Thank you. هاڻي توهان. نيٽو پيئندا آهيو؟ ها. نيڊو پيئندا ڪيو نه، هڏين کي طاقت ٿيندي آ. ٻار پيئندا آهن نيڊو، تون پيئندي آهين ڇا؟ پوء گرميء ۾ جو توهان رڪارڊنگ ڪندا آهيو، هي هڏ هي سنڌ هنن ۾ طاقت ايندو نه، بون ويٽا هن ۾ وجهي ڪري. استاد هي ڪاڏو ڇڙي آئي آ، سمجهه ۾ نٿي اچي. ڇا ٿا چئو؟ منهنجو سپر مين، منهنجو هيرو ڪمانڊو ويٺو آهي، توهان اوجهري به کائيندا ڪيو. مان اوجهري کائيندو آهيان، وڏي شوق سان کائيندو آهيان. ۽ هڏا گڏا به کائيندا ڪيو، پوء توهان رڪارڊنگ ڪندؤ نه، پوء توهان جي هنن هڏن گڏن ۾ طاقت ايندو. ها، بس پوء آئنده ائين ڪندم. هاڻي تون مان کي اهو ٻڌاء، تون منهنجي فين آن، مان تنهنجو سپر هيرو آهيان، هاڻي تون مون کي هتي اوچتو ملي وئين آهين، تنهنجي ڪهڙي خدمت ڪيان، ڇا کائيندين، ٻڌاء. توهان جي زيارت ٿي وئي نه ڪافي آ. اها توهان جي ڪرم نوازي آ، مهرباني آ، ليڪن مان ائين نه ڇڏندو آهيان مهمانن کي، ڪجهه نه ڪجهه ته کائو نه. نه مان چانهه پي ويٺي آن، صفا ائين هتان تائين فل آن. توهان بس منهنجو نه ايترو وارو نه ايترو وارو ايترو ايترو بل ڏيجو. بس؟ بس. ڪو مسئلو ئي ڪونهي ڪو. ادا ڀائيجان. سو ڪيوٽي ڪيوٽي ڪيوٽي. ائين ڪندينء قرآن گهر تائين ڪڍ ايندو مئي. طاقت ڪر مطلب طاقت واري شيون کائيندو ڪر. ٺيڪ آ هاڻي تون ڳالهه ٻڌ هوڏي وڃ هن کي مان چئي ٿو ڇڏيان ڪائونٽر واري کي هن جو بل جيڪو آ سو مان ڏيندم. کٽو اٿئي. ها ڏسان. نه ڇوڪرا نه کائيندا آهن کٽي شيء ڇوڪريون کائينديون آهن. ها چڱو هل صحيح آ. ادا هن جو بل مان ٿو ڏيان بابا هن کان بل نه وٺجو ٺيڪ آ. بس توهان ميڊم کان ڪجهه به نه وٺجو. واھ واھ اهڙا فين جيڪڏهن روز ملن ته ٻيو ڇا گهران الله کان. صحيح آ. ڇا وڌ ۾ وڌ چانهه پيتي هوندئي يا ڪا چپس کاڌي هوندئي ڪو مسئلو ئي ناهي. بابا بل ته کڻي آ دوست. ادا همت ڪر ايڏي دير. سائين توهان جو بل آهي 4999 رپيو يعني ڪي رپئي گهٽ 5000 رپيا. 4999 رپيو. جي سائين اهو 4999. هيڏي ٿورو سري ته اچ ڀاء. جي جي سائين جي. 4999 ايڏو ڇو ٻه چانهيون پيتيون آهن. سائين پارسل به ڪرايو آ نه ميم پارسل ڪرائي وئي هئي هتي ته صرف چانهه پيتي باقي پارسل هو نه ميم جو. هاف مٽن ڪرائي هئي نان هيا روٽي هئي. سائين اچو اچو نه مڙدؤ هي توهان وٺو اچو. اڙي اسان جا نصيب. ابا ڪيان ته اٿو ڪهڙي ڌوڙ پايان صحيح صاف ڪيو صحيح صاف ڪيو. هي ڏسو هي شي خراب آ. مان توبه ڪئي ٻيهر نه ايندم هيڏي. ٿڪجي پيو آهيان ڀائي جان ٿڪجي پيو آهيان مان زندگيء ۾ ڪڏهن زندگيء ۾ مان گهر جا شيشا صاف نه ڪيا آهن. هل هلاء ني ڪم. هڪ منٽ هڪ منٽ. ويٽ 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 آهي نه هڪڙي ڳالهه ٻي به ٻڌو توهان ناراض نه ٿيو. اڇا بيهو ٻڌو. اڇا ٻڌو توهان منهنجا سپر مين آهيو توهان اوجي.